إن الذين آمنوا والذين هادوا والصابئين والنصارى والمجوس والذين أشركوا إن الله يفصل بينهم يوم القيامة إن الله على كل شيء شهيد۔ بے شک ہما کہ آ مسلمان بتگ انت و ہما کہ یہودی انت و صابئی انت و نصارہ انت و آس پرست انت و ہما کہ مشرک انت، بے شک کہ اللہ فیصلہ کنت آیانی میانا قیامت روچا۔ بے شک کہ اللہ ہر چیز سرا گواہ ایں۔ صائبین استارانی بندگی کنوکا گوشنت و مجوسی آس بندگی عبادت کنوکاں گوشنت و اشانی گمان ہمش انت کہ جہان خدا دو انت، یکے تہاری خدا انت و یکے روشنائی۔ تفسیر قرطبی۔ چوکہ اے مذہب دنیا تہا شنگ انت و اشانی زیروک گیشتراں، پمشا اشانی نام درچنگ و زیرگ بتگ انت۔ اشرکو تہا اے دگہ دراہیں ردیں و بے راہیں مذہب کایاں۔ چہ اشاں حق سرا کجام انت و باطل سرا کجام، اے چیز چہ قرآن و حدیث وانگ و فہمگ و سمجھگا زانگ بی۔ و اللہ پاک گڈی و آخری پیغمبر پہ ہمے ہاترا دیم دات۔ پدا ہوں ادا چہ فیصلہ کنگا مراد جزا و سزا انت کہ اللہ پاک ردیں و بے راہاں دوزہا کنت و پہ دلیں مؤمناں بہ بہشتا بارت کہ چہ آئیا وت زانگ بیت کہ کئے انت حق سرا و کئے انت باطل سرا۔ بے شک کہ اللہ ہر چیز سرا گواہ انت، بزاں اللہ پاک دراہیں انسانانی چہ دراہیں عملاں خوب سرپدیں، پمشا آ ناانصافی نہ کن، بلکیں پہ عدل و انصاف فیصلہ کنت و ہر کسا ہمئی عملانی رہبندا مزد دنت۔